ወናኒ ኢቢኤስ ሚዲያ ካብ ዝዓለም ብሞት ተፈልዮም ኣዝዩ ዝሕዝን ዜና እዩ ብዙሓት ሰባት ነዚ ጉዳይ እዚ ሪኣክት ይገብሩ ኣለዉ ወይ ከዓ ወግዒ ይህብሉ ኣለዉ ማለት እዩ ሓዘ መግለጽ ሓዘኖም ውን ይገልጹ ኣለዉ ቅጽል ኣቢለ ከዓ ሓደ ጉዳይ ክነግረኩም እየ ኣይተ ገዱ አንዳርጋቸው ይቅርታ ሓቲቱ ንመን ንህዝቢ ትግራይ እንታይ ስለ ዝበለ ክትሰምዑ ኢኹም ናይል ሚዲያ ወይ ከዓ ናይል ወልደ ጊዮርጊስ ሓደ ጉዳይ አለን ትብላላ ሕጅውን ስልከይ ተጫናኒቁ እዩ ዘሎ ናብ ኤርትራ ወሰድና ዝብሉ ብዙሓት ሰባት ኣለቡ ክንምለሲና ዝብሉ እንታይ ኣየ ክገብር ኢላ ናብ ኤርትራ ደው ኢላላ ካብቲ ናይሎም ማዓንቲ ጉዳይ ትሰምዑዎ ጉዳይ ዝኸውን ብዙሓት ሰባት ንጀነራል ምግቢ ሃይለ መጠንቀቕታ ሂቦም ኣለዉ ንብርሃነ ልፍዓተይ ተስፋ ትገብሮ ዘለኻ ብልዕሊኡ ተጠው ክተብሎ ለካ እንተዘይ ኮይኑ ከምዚ ዓይነት ስራሕ ነዚ ቆልዓ ኣይግቦን ዝብሉ ብዙሓት ሰባት ኣለዉ ውድብ ስምረት ከዓ ናይ መወዳእታ አባላተይ ጠሊሞምኒ ውሽጢ ዘይኮነ ጽሑፍ እናጽሐፉ ፖስት ይገብሩ ኣለዉ እዮም ዕግሱ ላይ ክትብል መግለጽ ይባላ ገለገለ ሰባት ውን ብዛዕባ 11 ለካቲት ርእይቶም እንሃቡ ይርከቡ ኤኒዌይስ ናብትና ኢሎም ማዓንቲ ቪድዮ ሒዘኩም ክሰግሬ ኣነምሳኹም ጸንሕ ሽደን እንዴ ሳብስክራይብ ምግባርኩም ኣይትረስዑ ክብለኩም የዝደሊ ጽቡቕ ናብትና ኢሎም ማዓንቲ ቪድዮ ክንሰግር ከልና ከዓ ኣዝዮም ብጣዕሚ ዝገራርሙ ርእይቶታት ኣለዉ እዮም ሃይማኖት ክፍለ ማርያም ነዚ ቪድዮ ላይክ ጌራቶ ብሉ ሃርትስ ካየባትኒ ጽቡቃት አዕዋፍ ካ ምስኡ መሰነይታ ጌራያ ለኢኻተን ዘላ ማለትዩ በጽሒና ነለዋ ይቅንልይ በጣም ክብረት ያበለይ ሊዲያ ኤፍሬም what's your mission my mission my agenda my agenda I'm a mechanic ናተይ ሚሽን እንታይ ዘረባለው ሰላም እዩ ሰላም ኮውን መንእሰያት ሐሳቦም ክገልጹ ከም ሓደ መንእሰይ ካ ሐሳብ ክገልጽ እዩ ዘለኒ this is my mission ሊዲያ ኤፍሬም ሓፍተይ ማለት እዩ እትሕቶኺ ሩጡብ ሕቶ እዩ ዘስሐቀኒ ግን ናይ ቀድም ሕጂ ማለት ከምዚ ኣብ ቲክቶክ ክትርኢ ከለኻ ቪድዮታት ከም ዓይነት ሕቶ ይሓትሞ ዝውሃብ መልሲ ኦፍ ስለ ዝኾነ እዩ ማለት እዩ እዚ ናተይ ሚሽን ክነግረክ ሊዲያ ሓፍተይ HPYY መጀመሪያ ሰላም ይምንል ካሽደን ሓወይ كل جزية تقربوا دس زبليو ناب حسابي كأتو إذا قلع قدمي قلع عمتات أبي بيس قريبا نيرا بوزح حاجزاتون تغيروا لايو جن حسابو حدث كم أو سبن تغيرلو انتاي كم حتى تكافلوت ايو كوتا زغل بيتيب ازغبر زول حاجز كمتي اماس ميديا نريو يمسلكم جزينا وحنبر بدحر مغارجا بوزح انا كم زمسلني وي بهيمانوت وي بغبر صدوم كم زغدوم كوين ايو زسمعني كتبليو حسابا غليص ازلا وي كا غليص زولو مالتيو اوف كورس حدث بفلا والقسبات حجزهم خان تخوينهم نزخونه طلبات نزخونه نايد زدليو نغرسي كتساسيو مالتي انا هاكو نسيو زصلق زولكو ندحر د حجز كايم كوين كان سبات ويل حجز كايم مالها بدحريو زغبرو نساتهم كتقدس يبلكان حدا سب اياب زخونه مصحف اندانبوكو زرخبكوسي اتازو يزغرم قال انتايو زخونه سب اندامص يلمنوم بدحريو خا اذا عمسو زنبرت عركو ويكاتا محازو جرل فريند بوت شو عجزية مالتيو نمنتاي تبول لخا أزيكو أبتنكي خيرو يستيلو يسخرلو جل إلاتو حج نسو تايلوا أنا نزل سبزي مهابين زي مهابين يزفلت نسخة زقرشي انتاي كجبرلو كم زلون كم زيبولون فليتو خجبرلو ناتو حلاف النتيو أملاخ نسخة سلذهب كايو ستي يسخيرلو نسخة هتقط صعيلو أيكونن تزازم حلالف انتاي يبكا بحبو تهب بجلس خا كم ذهبكا يزربلكا كابتم حمشته تزازات زبالو تحدخ عريقه زي خدنكم زي كدنكمني تاثير زي طيقكمني طمي زي بلعكمني صمي زي استخمنيهم كابزي اتوم كلهم سي مبزحتهم سي مغباريو كتغبر كم زلكا زحبريهم مالتي سو كنغبرالنا نسبات صبق ነገር ማለት እዩ እንታይ ክንገብረሎም ኣለና ጽቡቕ ነገር ብድሕሪ ኢኻ ንምንታይ ኣነ ከምዚ ገይረልካሲ ንስኻ ከምዚ ትኸውን ንምንታይ ዝሃብ ኮ ሃግዳን ገሊብት ካዘይ ትخدኖ ወዘተ እዚኣቶም በሙሉኦም ቢሃይንድ ደ ሲን ክሉ ከም ዝኽእሉ ኣነውን ጥርጥሬ ማለት እዩ ትክክል ከኣኒኺ ሓንቲ ርእይቶ ክውስኸ ብጣዕሚ በስ ብሱላት ርእይቶታትዮም ስምዖን ወልደ ጊዮርጊስ ላይክ ይገርለይ ዘሎ ሳይሞን ሓወይ ሳሙኤል ትእምርቱ ስነ ስርዓት ጌርካ ተقرቦ ኩሉ ብጣዕሚ ንፉዒኻ كبل قاليس اللي سامي حاوي بتعمي يغني لي كبرتي هابلي نعم نايلو ما عند فيديو حيزكم كسجر
ابزنا له معنت فيديو خا زلو ارسته غداياتي بدنب غير نغركم اذا حاونا زينا ايك نغرنا مالتي غازيطينا سلازخونه نعو توكيسنا ان حسابنا هنغلص انبر سمعينا انا تزينا اسكي حسابو خغلصي سلامات كمل لكم بزين عرفتي امتكم زلخو كم تفلطوا اب زفر ميديا اثيوبيا عبي تفعنونا فطره زركب اي بي اس زبحال تلفزيون مالت اي بي اس سينما اي بي اس موسيقى قال حويسو نزي تكال بعل وانان زمرحون زنبرو ايت امان فسحاصين كابزي عالم بموت تفليو ملو زين حلفوتهم حزي اب محبراوي ميديا وكله يسراچلو اب حكمنا امنيرمتهم مالت بعل وانان مسراتن اي بي اس تلفزيون مالتيو ناتغورلهم ناي حكمنا خطتل فرين بكابز عالم بموت تفليو ملو مالتيو خمس فلت اب اثيوبيا كافتم مالت بفلاي ايت نافت مزناقع اندستري بزحشه صبلل تاريخيوم صبق صراحنا سرحو خاب زركو حد اي بي اس بحال تلفزيون ونان زنورو سباي مالتيو حد سبات دوم ناي زرع حرقوم وي دما عليتم نا ايرتراي مززيو يلو صبغوا مالتيو دكتور ابي احمد كا مغلص حزنوم تزاريبو مالو مالتيو يا اي بي اس تلفزيون مسراچنا وانا سራ አስፈጻሚ አቶ አማን ፍስሐ ጽዮን በማረፉ ሐዘን ተሰምቶኛል አማን ለኢትዮጵያ የግል ሚዲያ እድገት ወሳኝ ሚና ከነበራቸው አንዱ ነው ኢትዮጵያ በአስቸጋሪ ሁኔታዎች ውስጥ ባለፈች ጊዜ ሁሉ የሚጠበቅበትን አድርጓል ፈጣሪ ነፍሱን በሰላም ያሳርፋት ይሎም ሐሳቦም ገሊጾመለው ወይ ካ ፖስት ገይሮማለው ማለትዩ አማን ፍስሐ ጽዮን ካብዝ ዓለም በሞት ተፈልዮም ብዙሕ ጊዜ ሕክምና እንዳተኻታተሉ ከም ጸንሕዩ EBS ሚዲያ በጣም አዚ ዓብይ ሚዲያን ጽልዋ ፈጣርን በጣም ብዙሓት መሃርቲ መዘናጋዕቲ ናይ ሰሐቅ ምንጭታት ዝኾኑ ዝተፈላልዩ ድራማታትን ፊልምታትን ኮታስ በቃ ተቆጽሩ አይውዳን እቲ ሚዲያ ጥራህ ይኮነን ነይሩ ማለት እዩ ዓብይ ነገር እዩ ብፍላይ ሚዲያ ዝፈልጥ ሰብ ዋንነት ናይ ሚዲያ እንታይ ክመስል ከም ዘሎ ጽሬት ናይ ሚዲያ ብቃዓት ናይ ሚዲያ እንታይ ክመስል ከም ዘሎ ዝሓበር ሚዲያ እዩ ማለት እዩ ብፍላይ ቅድም ብዙሓት ዓመታት ኣዝዮም ነዊሕ ዓመት እንዲገይሩ ካብ ዝኽፈት ሚዲያ ዝበሃል ኣይነበረን ብስሩን በቲ ግራፊክስ ንባዕሉ ፍሉይ ዝኾነን ኣዝዩ እንታይ መኽብለኩም ማለት እዩ ስታንዳርድ ሓልዩ ዝተኸፈተ ሚዲያ እዩ ብዙሓት ሰባት ከኣማ ኣብዚ ተዋሲኦም ሚዲያ ኢቢኤስ ግን ብዙሓት ሰዋናታቱን ሰራሕተኛታቱን ኣይቀደውን ወዲእዎም ይዝባሃል ዘሎ ከምዚ ተፈልጥዎ ቅድም ኢሉ ኣስፋው መሸሻ ብድሕሪ ኢኻ ነፃነት ወርቅነህ ብድሕሪ ኢኻ ሕጂ ከይዱ በዓል ዋንኡ ዝተፈላለዩ ሰባት ብቁልጡፍ እዮም ካብቲ ሚዲያ ዝሃድሙ ዘሎ ማለት እዩ ሶት ሚዲያ እዚ ብዙሕሲ ኣይቀደዎም ነቶም መስራሕተነቶም ሰብዋናን ይባሃላሉ ታይትብሉ ንስኻትኩም ኣኖንኩም የዝብል ዘለኹ ማለት እዩ ሓዘን ይስምዕካ በጣዕሚ ፍሉይ ዝኾነ ሓዘን ይስምዕካ ከመይ ዝኣመሰለ ሰብ ነይሩ ሕጂ ብዛዕባ ናብ ትግራይሲ ወራራ ሓይሊ ለምዝራበይ ስሕተት ከም ዝነበርኩ ይቅርታ ኢሉ ኣይተገዱ ይዛረብ ኣሎ እስኪ ይቅርታ ሓቲቱ ኣሎ ማለት እዩ እንዳይደገም ሲሪየስሊ ቦስ ሳይድስ ትምርት ሊወሰድበት የሚገባና ይቅርታ ሊጠየቅበት የሚገባ ነው እኔ በጠቅላላው በዛ ጦርነት ውስጥ በነበረኝ ኮሙኒኬሽን የሚሆን በዛ የፓርት በዛ መንግስት ጋር በነበረኝ ሁኔታ አያይዤ ነው ይቅርታ አይጠይቅ አመለ አንዳንዶቹ ልህም ማለት ይወድረስ ልህም ስላለ ለዛ ጻፋም ጭምር ነው ለክ ነው ይሄንን ለምሳሌ የትግራይ ወራሪ ኃይል የሚለውን እኔ ተናግሬያለሁ ደጋግሜ ተናግሬያለሁ ከወደዛ የሚመጣው እንትንም ምላሽ ለመስጠት የመጠፋፋት እንትን አለ አይደል ታይዞ የመጠፋፋት መንገድ ነው ብዬ ነው ማስብ እንደዛ ሁኔታ መኖር ባይችል ደስ ይለኝ ነበር አደረገነው ጥፋት ነው ቀጣው ትውልድ ከዚህ ተምሮ ወደፊት የተሻለውን ነገር የጋራ የሆነውን ነገር ቀደም እንዳልኩት ዞሮ ሁላችንም ማላኪና የሚቀረው አለቱ ነው ህዝቡ ነው በእነዚህ ህዝቦች መካከል የሚኖር ግንኙነታቸውን የሚያሻሽል እንጂ የሚያሻክር ባለፈው የተነገረ የተፈጸመ ጥፋት እንደ መጥፎ ድርጊት እየታታይቶ እና በዛም መጠየቅ ያለበትም የየድርሻው የየሚናውን መጠየቅ ያለበት እንደሆነ አምናለሁ እኔም ራሴን በዚህ ማዕቀፍ ውስጥ አስገብቼ ነው
የምመለከተው احتربي لخ نغركم سي اتا ቋንቋ አምሐርኛ ብዙ ኃይን خلنيና ተርጉሞልና ንትብሉ ሰባት እዚ احتربي لك ترجمه እንታይ ዝብል አነ ይቅርታ ካተት ይደል ብፍላይ ነት ህዝቢ ኣብቱ ሽዑዋን ኩሉ ሰብዩ ከም ዓይነት ስምዒታት ነይርዎ ኣነውን ብዙሕ ቃላት ተጋጊየ ተዛሪበ ካብ በወገን ትግራይ ዝመጽውን አለ እዩ ከም በተመሳሳሊ ኣነ ግን ኣብቱ ሽዑዋን ዛረቦም ዝነበሩ ቃላት ተዛሪበ ሜ ኣምነሎም ሕጅውን ቢቅርታ ክብለነት ህዝቢ ምስቱ ዝገበርኮ ብሙሉእ ነገርሲ ነቲ ሓድሽ ዝመጽ ዘሎ ትውልዲ ጽቡቕ ነገር ኣይኮነን ከም ኮውሒ እዩ ዝተርፍ እዚ ሕማቕ ነገር ዝሒዞም ካብ ዝተርፉ ከዓ ዝሓሸ ነገር ወይ ከዓ ካሊ ጽቡቕ ነገር ሒዞም እንተስተርፉ ይሓይሽ እምበር እዚ ሲ ተዝሓመቐ ነገር እዩ ሶ ኣነ ይቅርታ ክሓትት ድሉ የጥራሕ ዘይኮነስ ይቅርታውን ይሓትት ኣለኹ ንጠቕላላ ይቅርታ ዝብል ዘለኹ እዩ ዝብል ብፍላይ ህዝቢ ኮውሒ እዩ ንሓዋሩ ዝነብር እዩ ዝብል ጉዳይ ከዓ ሓሳብ ገሊጹ ኣሎ ኣነ እኮ ሓደ ግዜ ሽዑኻ ኣብ ምንታይ ነርካ ማለት ህዝቢ ሲ ኮውሒ ምዃና ይርደእካ እንዲ ነይሩ ክብል ይደሊ ሰባት ኩሉ ግዜ እቲ ዝገብርዎ ጥፍኣታት ኣቐዲሞም عسرت جزء لك أحد جزء قرصيو كم أنت تجبرسي وصانه مخونه نيرو كم دي عينة حساب سي think twice كل تجزء حاسبك before you speak once بهلا لهم على تيو قدم حد جزء مزرابهم تزح حاسبلون دقيمهم دقاقيمهم تزخلصوا ونت حسب كم دي عينة كونتاتكو أي مجات أمن نيرو زبل رئيته إذا لني ويل أنت جاتي مخ جاتي ميو منهم كجبري كألن جاتي مسلز خونه خاينا نزارب ولا زلنا يكرتو أقرب ولا مالتيو نقص لسكي أبزا قداي زي أسي حدا زي سبات كقلوات أخبر خلوص مجسها يبزحيهم كول عوايا زدليو زاجر أبقون بحس زاجرا يبلوا بهلا لو مش شعينا بزح زي تردنا نيرو بعد ستالين قالوتهم قلوات أخم زدلي سكن اسمعي بوليتيكا خم تتفوتو زي غير نجار تهليو زناي هايمانوتاوي نجار يوم نابنت ناي قرآن ناي مصحف قدس يكون برينسيبل مالتي دبغيزو توليلكا مستكونتاتي خطغاير أبزي كونتات زي شعبيا ناي بحكي مسكيزه زخون سباتيو طعمي قطفاتيو كميلهم كونتاتي غلاوتو مسمن يخدو يفطوا لومي مسابي احمد تبعي صباح اول مسابي احمد كوينهم نوع كونتات كفطروا يخليو كل جزء مسكونتات يمزخدو ابطلاتنا عايزه تشكر بقى تشخيلك تطومال ابزقونه بوتا بقى متكل عيز بحال ነገር አለው متكل زي حراي اذا زربازي اسي قدم حجون حسابو غليصلا نيرو نوح زبل ساعات منالبات نسايد دغيمو واحجي قربا وي قدم دي امصي يفلطن تا فيديو دي اسرحنا لا نيرنا اينا حجي شعو تايز بل زلوم مغلبات سي يخلو ويوم مغلبات كاي وساني يو مالت كم غزيو تغلابت كتقللك زبلي نزو ጉዳይ እዚ ተማለ ተዛሪቦል ነይረ ሐሳቤውን ገሊጾል ነይረ ብዙሓት ሰባት ምግልባት ክትገላበጥ ኣለካ ክትገላበጥ ከምዚ ክትገብረለካ ገለሎም ሐሳቦም ትገልጹ እንተለው በኻሊ ባህላ እንታዮም ዝብልኹም ዘለው ትከላበት ኣለካ ውን ዝብል ነገርዮም ዘጠቃሉ ዘለው በር እቶም መሰረታው ዝኾኑ ዓንድታትን ፒላራትን ጥሒስካ ኮይን ትገላበጥ ወይ ከዓ መሰረታው ዝኾነ ጥቕምና ህዝብታት أب وجن عداً نتجلى كتخيد يكونن كم شعبي قداسي استغنان تخوينون 40 جلة من العامتات سقيلوا حدا درق زخونه كم بقل نقدمي تستغن حيلن سو أكم زي عينة نجار نيدك كتصنبرهم سلازل لها ترحويك أخم بسات نجار سلته مسسي تومناتنا ون استغنان يوم دي هات لها زغرو دي تيوم كمعري زسيم يوم سو أبزيسي مكحل مسألن زبهر ولا حنت نجار يقولون أب ربحاتن مسرتاو طقمتاتن زينا وصو متكلاتن برينسيبلاتن كون كله مغلبات حاسوت يمبر زبل شعو نقحت هلينا يكونن زحتت مغلبات محساوي زدل مالتي ابتوم ايمرجينج زخون حدشت غدايات كا تمساسالي نعوم ادابتيف زخون نعوم سي سويتابل نختقبر نتي انفايرمنت ወይ ካነት ከባቢ ሪሸፕ ትገብሮ በተሐደሸ ተሐሳስባ እንተ ደሊኻውን እቲ ነባረ ተሐሳስባ ነጽልካን ገንጽልካን ወቂዕካ ሃሪምካ ቀቲልካ አሲርካ ገለ ይኮነን ኮውን ዘሎ ቀስ በቀስ አሲሚሌት ምግባርን ተዋሂዱ ከይድ ምግባርን እዩ ሓደ ብሱል አመራርሓ ክገብሮ ዝግባእ ነይሩ ማለት እዩ ንስ ግን ሞር ኣብ ዓድና ይረአን እዩ ቀጽልና ናብ እምበይተይ ናይል ክንሰግሪና ማለት እዩ ናሰሪሕና ነገር ግን ትናይ ክልቲኡ ህዝቢ ሰላም ምጅማር ደስ ዘይብሎም ወን ኣለውዚ ምንም ናብ ሕቶ ዛእቶ ይሆነን እኔው ይዮምና
ካብኣቶም ላዕሊ ግን ደስ ልበሎ ሰብ ፖዚቲቭ ዝኾኑ ነገራት ይበዝሑና እሱ እንዳርኣና እሱ ኢና ንቕፅል ዘለና ኣብዚኣ ሓንቲ ነገር ንምውሳኽ ኣነ ድሕሪታ እዛ ፕሮግራም ሳ ብጣዕሚ ብዙሕ ሰባት ይድውሉለ እዮም ብጣዕሚ ብዙሕ ሰባት ክንምለስ ንደሊ ኢና ዝብሉኒ ብጣዕሚ ብዙሓት እኒአው ብዙሕ ስልኪ ይድወለለይ ነይሩ ኣብ ዝሓለፈ እውን ክልተ ኣሕዋትና ቅሪበ ነይረ ምናልባት ርኢኻ እያ ተኮይንካ ዳንኤልና ኣብዛ ፕሮግራም ሳ ናይ መወዳእታ ኢኹም ኢለዮም ነይረ ድሕሪ ሕዚ እዚ ፕሮግራም እዚ ናይ መወዳእታ ኢለ ብዙሕ ሰባት ሕቶ ቅሪቦም ለይ ነይሮም እንዳደወሉ ዝጠየቁን እውን ነይሮም ኣብቲ ኮሜንት ሴክሽን እውን ንምንታይ ዝብል ነይሩና ኣብዚኣ ከለና መልስ ንምሃብ ኩሉ ግዜ ከምዚ ዓይነት ሕቶታት ክመፁ ከለው ብሚድያ ኣይኮነን ኢለ ስለ ዝሓሰብኩ እየ ዝኾነ መስርሕ ንገብር እሞ ብተሰራርሓ እሱ ንክኸዱ ሕዚ ድማ ዝተጀመረ እንቅስቃሴ ስለ ዘሎ ብኡ ገይሮም ንክኸዱ ይሕግዝ ኣለኹ እየ ብድሕሪት ኮይነና ብጣዕሚ ሓዚነ ሓራይ እዚ ምሳኺ ዘሎ ወይዘሮ ናይል ዝምሳኺ ዘሎ ሓውና ኣይተ ዳንኤል ተኽላይ ዝበሃል ሲ ታይብል ነይሩ መሲል ክትማሊ ከምኦም ገይሩ ንዓይ ዝበደለኒ የለን ከም እንዳወያነ ገይሩ ንዓይ ዝቐጥቀጠን ነብዓዲ የለን ሰላል ምዃነ ምስ ፈለጡኒ ቶሎ ውፃ ኢሎም ንኣሜሪካ ሊኢኹም ምስ ዝብል ሓደ ሰብኣይ ኮይኑ ገማግም ባሕሪ ይቐርብ ነይሩ ቀደም ማለት እዩ ሕጂ ሰላልን ሰላል ኢኹም ተውጉዕ ዘለኹም በር ሓደ ሓድሽ ኮንሴፕት ተውጉዕዎ ነገር ኣሎ ኢላ ኣነ ይኣምንን ካልኣይ ከዓ بحق خديخ حجي كاب إرتران تجراي كاب تجراين إرترا زخود سبات نختم محلال في بتعمي شنك خوينو كزولو بس حسابات دويلهم لجلة تبلي كم ميديا صراحة رسينكي ألون دو خندي سب زحق زوات عند جنزب ألون دو أبتعدي كندي تميت زولو كندي مكرا زولو نعو عندو سرحي ألون دو كندي أب تجراي تبلا شو معت أجم نعو مسرح أبي جريفكي ويكا أبي كدي خوينو نو انتهي دا أيوز بحر زولو مسيلكي كم تنسخ تدليو كسبيلك مجمرة حقه ومسرح ናይ ምቅባል ድሕራይ ከዓ ኣው እንዳሃሎ እንታይ ሕጋው እንታይ ገበርካ ዝውውር ደቂ ሰባት ንኽትፍጽሙሉ ተኸፍትዎ ዘለኹም በርታት እዚ ሕጂ ዝምሳኽ ዘሎ ካሊእ ልቑማፅ ንስኺ ተመሳሳሊት ድሓኒ ኺነርኪ ካብኡ ኻና ምልቑማፅ ተሰጋገር ዘለኹ ማለት እየ ክልተ እንዲን ኣብ ሚድያ ትግርኛ ኮይነን ካብ ዘንደቅ ኣንስትዮ ሲ ብስል ዝበላስ ድሓን ዝኾነ ሓንቲ መድህን ገብረስላሴ የላ ንሳብ ብስልቲ እያ እዚኣ ከዓ ከም ተመሳሳሊ ምክንያቱ ተሳትፎ ደቂ ኣንስትዮ ፍቲ ሚድያውን ክህሉ ስለ ዘሎ ክዓዝ ስለ ዘሎ እንተኾነ ግን ለቑመፅመፅ ዋላ ሓንቲ ነገር የብሉ ንስኽሲ ኣምባሳደር ኣይኮንክን ትገብርዮ ዘለኻ ሕጋዊ ነገር ሕጋዊ ስራሕ ኣይኮነን ሉዓላዊ ጥሕሰት ዘለዎ ናይ ሓደ ዓዲ ዝኾነ ስኢልካ ምእታው ምውፃእ እንተ ተኸፊቱኻ ብዕሊ ተኸፊቱ መንገዲ ክጅምር ዘሎ ፕሮሰስ ኣለዎ ሰባት ኣብዚ ማእኸል ሓደ ነገር እንተ ኮይኖም ወይ ከዓ ምስቲ ትገብርዮ ዘለኺ ኣሰራርሓ ብኦቢሉ ዝተኣታተወ ናይ ሕግ ወፃእ ዝኾነ ናይ ደቂ ሰባት ናይ ምዝውዋር ስራሕ እንድሕር ዳ ጀሚርክሲ ኣዝዩ ሓደጋ እዩ ነቲ ህዝቢ ማለት እየ እዚ ክብለኪ ዝደሊ እንድሕር ዳ ተረዳዲእና ኮይና ናብቲ ዝቕፅል ዘሎ ፍትሑልና ብስራ ይግባእን እዩ ዝብሉ ሰባት እዮም መፅኦም ዘለዉ ንልፋዓተይ بصرون كو برهان جبر جرجس ويك ألف عتيسي قدم حجي فتنا قتلت كنت جير النيري عزيز السبب زيسي أبتقرأ موتيون وعلو عايزم مدى أي ولده حدار يجبر جلي جبر أيو سو نحرد أتقالي سلا خوي نتعدس إن من تأي كم زخل لعدي زخل لي نجارات قبل عليك فسم كله حقتات كلهم زري وزلو زبل رئيتهم يوم زسمعوا برهاني كم حلفو سلنا تريناكوا ياو أبزي أما قالون سكاب كنسلا حدقة قديموي تموتي تريفو وانبو تدربي وي اشتري كنا نزي بزح سقم بزحي وي قن نعبرا يولن حدار يولن يسوز الله أي ولدن كفتا توليد الله زبلا الله ولقا مصيو كلا سيهلي مصيو تعمي أبقمت زي أتو نجر بزح نجر الله إبراهيم أيمن إسي تجراي نقحت زونني سبي كيف التحت خلله كبيدي زي استرت قول خان بيت سوقه وما تخلله بشم أحد الشيفان استجبرت زي أسعدني زي مقبيك استخاخلا خلله فتحوه خلله جنرال كما يجرو خستها خلو نسوك يكونن عزيزو كالوت مرحتي يوم عزيزو مو نمنتاي
شوم أهادو زي تترنفة كاب أهادو زوات أوزت أبي رخيوم ونوتهم كالوت زهادهم قلعوا أبي أريمهم نعو جن أبو سلزنا برا كأسرود اليوم صوت فات كأي ترخبون مجمريا صمدوه جبرن كله نو زيوت نسخات تدرا حيليها أبتا أهادي يوزلو سرحتي هتسرح زجبا كامبر كأوت أزول سرح تسرح يبل كان زوله من الله دحرس توسن أوان جن كيدو أي جبن فتيم مكويهم بزبل قال مستزارب اي تطاطاموص يو مالتي شعيخا زغلبت اكا مالتي برن حرمو غيس كان دحرني ايد كاد انتاي كمصكادا شعدا اي غوي تعد انديها وانا انديها شعو سو دحرزي اياتا غداي مصيات تخبلكم يلئ ويل جنرال مغبي ابشره تمسغن هوتيل كوينسي كويناتن خجمر زته يودلو غله زبلو وقعتات الله حجي انت هتغبرنا بشره تمسغن هوتيل كيدكا انت عينت زينا اخا تزارب زلا انت غبر خاطب زلا حجي نعيس تاي غبر خاطب لن زلا كيد نسو اندي زود زلو ايتود ولو فتا اخي باخير كتحوي مغبي ابشره اندا سلاسي تمسغن هوتيل زبحال مستوم جنبار عززتنا خمول مس مرحتي الشعبيه اب تمسغن هوتيل زت غيرو بسمع بزح حساوي اذن يغن تغزي يغن مالتي سويلنا لوم كو قالس غديفو ايو مهنياتو نزي تايل قالسو الحجه انا نزوم كم زي امزا امسل نبر قدم كو قالسي غبر حقيدو زخونه قالس انت غبر انتلو مستير كيوصو يلوم سبات ملحاسوم كساب زقرص يوم سوق يلوم يبحال بتاريخ مالتي كندي نغرات حليفوم مالتي كندي صنعات حليفوم يوم حجه بعل زيوم حيزسي نزي ان تمرص ايلو مزنقع صفري لخلاني نزي حجه ميغر كاتسوالو ازي كيدبتنكي خقتلن انديو مبوا كل سب حساب قوي نمبر تريف حار غزي ازي كو حجي وشطاو ነገር انديو تاهات غبر زلا حينس مالتي تقالع يغل زيوم وزيوم حجي كوينوم يوم بقى خمجي عينت كومزي تغبره مغبي كومزي تغبره غل ازي سيكا تقنታት غل يመስلنا بزو غداي زي ابزي الله بسول سبعي كبل كلخو انجر عالم بلعو زبحالو سبعي ابزي الله بزوم سبعي زي اميوم نايب حق سب اب تግራዩ እዚ ሁሉ መራር حقيا حبتام كرسي بسان وحلو لمرار حزبي اب دخنت ينبرالو نو بسان وحلو لمرار حق ገለገለ ጥራውና ይኮነን አይ ተሰብክ መሃር አይደል ዋዚ ንምንታይ ኢና ሁሉ ግዜ ነተመራር ሓሶኢልና ንሕሱ ትምህርት ገለንት ባህል እንተሎ ኣብዚ ፖስት ጌርካዮ ዘሰባይ መሃሩን ናይዞም ሰብኣይ ዚኦም ቪዲዮ ማንም ረአየውልን ማመራር ሓጀብ ዞም ናይ ሰብኣይ ቪዲዮ ንኣብነት ይምልከቶ ኣመራር ሓን ዋዕሉ ፕላን ከውጻልካሎ ዓመታው ትሪኦም ቪዲዮታት ከምዚ ዝበሃል ሓሶት ግደፉ ሓበሻ ማለት ሓደ ግዜ ኣመራር ሓብሳ አንውሱ ውሕሉ ለመራር ከምዚ ኾነሎ ገለገለ እዚ ንምብካይውን ንጥቀመሉ ሓደ ነገር እዩ بسول مرارح خبال كله بسول زمرح ونكركب كقولالله of course مرارح وصان نجريو جنكا بسول زخون حساب زفتو كم مهار زدلي والكمان إسي عرس عبيت ويكا تايز بال بوشتوسي عرسو كلوت دليت زلو تمهيرو نجرات من أحد زكاتاتي زوم سبعي معت فيديو تاتيم بوستس جبرو كابناتو جن دينو نديف كنفرو مسعمتو زليل هديما خصوص فنجر على بانتا رئيس بالفيديو 40-50 فيو ابزلو العدسي زوم سواي زي حجي تاي زي غور نز خمس بلا غدايسي انتاي زي غبريو امرار حاتبل ازي ناي تمهرتي دليت زيرو مخان حدا منغدي ازي شورت زخونه سبان اوف شورت سبان اتنشن شورت اتنشن سبانز بحالو حصير ساعات طرح نغرات ريخا كاو وصا زلو نغرات كسلكيوها مغبار ازوم كومزي زغبرو عينت ميدياتات غلب فلاش شورت فورم كونتنت مفتار مستجمره هابن زغبره ويكا ايمرجز غبره نا امرو لوطي ازي ان سبب بالاش وزلو حنت بيج مصحف نخنبب نوت عغستي حنت كود نخسرح كوفيلو غده نوت عغستي يلن تايد ايغبر مالتي زخونه هاطو قطو تهو نعو غن the whole night spend يقبرو the whole night لا أخليك الأخلك قال إن تبهلا وفوت أتودي حاسي ناتكاس أنت أي فلوس قبرو نقرأ له خوينو كابزي صاحجي أمر أرحى قال له خا يصحف مالتي نو أمر أرحى حر جزي إن حسب كايو سنة تتصحف وزل لها نقرأ ناترد كخون له زوم أيت عوت وندم زبها لسبع أيجن انترفيو كقبرو بياب كربا أوان فان باجوم رخيب له خو مالتيو صحجي خا كنراخبينا بوزح نجر كم زلوهم كنجركم يدلي سمعوهم اني عالمنا انت هاليا
تجرين اخلون زي توصل بلا تجرين نايم معدن بوتاك معدن تفالت ولا معدن تفالت ولا كفالت الله كدبق يولد نمن كاي هذا مليون هون هذا بيلين كأتو تقليا بإمن طرح واحد تجرين نأمن تمرت في ولا عبد يحزن الماز مخانون حرد يفلت كاي إني تجرين على علم معدن على علم وبكي على علم كوفر قبل علي زمرير أرض ميتال بالبحار تدرك أسد عديا ها إلى من يو تركوان من يو مني قلنا حزام فرق نحن أمني جرانايت حنا تجراوات وليدس بزيج إنه تخوف فلوس بقول كف بتقول الله نمنم كنا جروم ذيك أجد أمك كمويته نمنم كنا جروم ذيك المحد ما تقدر يجمع لكاتي تعس أجد أمك وأنت مويته نمان ما ينقروني ريهم بيخم ماغنيتايت هيماتايت كلهم عينتها تأمان حيزوم زوم أبو مالتي ويل أنا حجي كم دي عينة سرح بتعمي يدز بلني كألته يبلين جن كواس قالوا يدل كم دي عينة عود مالتي بفلاك أزوم سرحهم زلوا زوم صحفهم مصحفتي مستير أبان كتنبوون تدليو بزحت مالتي ناجزهم كتحجزوهم لزوم سبعي مالتي أزيوم فقدوا جوا ليتن كترن كرتت ناورو زنوبرو زلوا سبيهم إخلي زي بقولوا of course معدناتيو كرسي مدري معدنات استفراليو معدناتيو معدنات نحكمنا معدنات نمرمرا معدنات نستفراليو كيميكالات في اللي أب ديفايسات زلوا فسستي باتريتات وزته كل نجار هذا تقاملو معدن زلوا عدي رير أرز ميتال سلا زلوا عندي كونانين هو زبهلا زلوا عدتات كم زناتنا حبرتها سبقن عبل علي تايز بهالو زدك أسيلن أبترأسو هابتنا هالوا أبترأسو دك إيشو بقى صويلو غرمرم نابله وعلم مالتي كاوها كمزي املاخسي بريدستينيد زغونه نيتشر زهابو نسخاس دغا خوينكا حتفطر تخيلي خافتام خوينكا حتفطر يخا زبال ነገር كمزي يله سبات كتصعر كم زلكا ريزكا بلع زبلسي قداماي تزاز مخان رسيو يسب حجي تايدلي اقوراص منገድ بملو كتمهاريخا تماهيرتاي اكو يلنا مزጋጃ ቤት ሰራክ ሾመን ይብለካ حاولنا ابزي تايبال كفله ከተማ ይሰራح وها كتوني يغلبل حاولن هوسبيتال አለው مسكاي حيش مالتي كحجز انت ازي زغبر تولد እዩ ازي زغبر تولد እዩ እዚ تولد زيس ተማحيشوس ተማሂሩ عدم عويلو ولو طمصي ختبل تخوينكا اقراصي ليبنت لميدو الله مالتي سرق لميدو سراح صليو فنفينو ባህሊ ያታወለድታቱ ነውሩ ኮይኑ ተሰሚዕዎ ክዳን ወለዱ ናይ ጀለቢያ ካልኦት ዘአመሰሉ ክዳውንታት ምኽዳን ቀሚሽ ተኸዲና ወዘተ ገለን ትበሃል እንተሎ በዚኦም ከይገጥም በዚኦም ከይጽሕፍ ነው ማዓሉ እዚ ድሕር ባህሊ ይልዎ ነቦኻ ሓተቶ ክነግረካ ድማ እዩ ዝብለ ባህላ ነው ማዓሉ ብሙሉኡ አፍሪስዎ እዩ ሶ ኣብዚ ጉዳይ እዚ ክነውግዕ ከለና ባህሉ ዝሓደገ ሰብ መንነቱን መበቆሉን ሩቱን ዝሓደገ ሰብ እቲ ኦምሲ ብዘይ ሱሩስ አንሳዕሪሩ ለምለም ኮይኑ ፍረክ ህቢው ዝብል ትምኒታትን ባህግታትን ነጥር ዘለና ማለት ሓንቲ መጽሐፍ ብዛዕባያታን ባህል ወለድናን ተጻሕፈት ኣብዚ ግዜ እዚ የለን መጽሐፍታት ብሙልኦም ፊልምታት ብሙልኦም ሰርሑ ተጋሪኦም ብሙልኦም በመሃሪክ ሰሪሖም ወዲኦሞም ገዲፎሞም ከይዶም ቶም አክተራት ቶም ተዋሳእቲ ብሙልኦም ቶም ስነ ጥበበኛታት ማለት እዩ ኣብ ዓዶም ሓንቲ ነገር ወላ ሓንቲ ነገር ሰሪሖም አይፈልጡን በቃ ገዲፎሞ ሶ እዚ ነቲ ማሕበረሰብ አንቂሄ ተለዊጠ ክልወጥ ወዘተ ገለ ዝብል ጉዳይ ሲ ናይ መንግስቲ ዕዮ ጥራሕ አይኮነን ዜግነታዊ ሓላፍነት ናይ ብዙሓት ሰባት ይኮውን ዝግብኦ ነይሩ እዚኣቶም ከም እንዳገበርና ስለ ነድበስብሶም ኤክስተርናላይዝ ስለ ንገብሮ ተጸገም እዩ እዚ ኸታ ይብል سرت حدا انتم حدا قديوم يعني حزب تግራይ ግነይ ሰይቶቦም ለካቲት 10 حدا ሕወሓት ዝተወለደት ላ ህዝብ ትግራይ ግነይ ባርነት ዝመረጽላ ለካቲት 10 حدا ህዝብ ትግራይ ከም አናሳ ብሄር ንኽራ ኣብ ኢትዮጵያ ዝገበረታ ለካቲት 10 حدا ማለት ህዝብ ትግራይ ምስጉራውቱ ምሰምሐራና ምስዓፈር አካሊላ ናብ ብሄረታ ጎንጽ ዝፈጠረትሉ ያ ለካቲት 10 حدا ማለት ህዝብ ትግራይ أو كل شاف إثيوبيا خيدو نخسرح حق منجستي كلالا زسعنتيا نهزب تجراي لكاتي تعسرت حدا مالت نهزب تجراي 4 جيزي قرنت نخري أب 5 عمت ملامل دق أزخفل الله حراي سؤالنا كن سمعوا إلى مالت مبر
11 ለካቲት ማለትማ ምጅማር ብረታዊ ዕጥቃዊ ቃልሲ ህዝቢ ትግራይ እዩ ቃል በቃል ክነግረካ ሓወይናቴ ማለት እዩ ክትሰምዕ ከኣለካ ተቃሊስኩም እንታዮም ጽኹም እንታይ ገይሮም ተጋግዮም እዮም ገለ ትብል ኣለካ ምሽ ኣብዚ እዩ ተሳይነስ ዘሎ ማለት እዩ ኣብዚ ክነውግዒና ወል እቶም ሽዑ ዝቃለሱ ዝነበሩ ሰባት በትናይ ሽዑ ዝነበረ ስነ ኣእምሮኦምን ርድኢቶምን እዮም ተቃሊሶም ነቲ ሽዑ ዝነበረ ፀገም መፍትሒ ክኸውን ኢሎም ብርቱዕ ስነ ልቡና ከይዶም ተቃሊሶም ተሰዊኦም ዓዲ ኣረኪቦም ካለው ሓቂዶ ተወዲኡ በቃ ተወዲኡ እቶም ኣይነረክብን ዝበሉ ተቃለስቱን ኣይነበሩን ኣፍተር ኦል ተሓቢኦም ዝተረፊኦም ገለገሊኦም ክነግረካ ማለት ሓቂ እቶም ተቃለሱ ከዓ ተቃሊሶም እዮም ሽዑ ዝነበረ ቃልሲ እንድሕር ዳኣ ሒድካዮ ነትናትካ ቃልሲ እንታይ ኢሉ ሰብ ይሪኦ ንስኻ ምሽ ትቃለሰለኻ ጠሙቱን ክትብል ኢኻ ፅባሕ ኣነኮ ከምዚ ዓይነት ነገር ኮ ገይረአ ታኾንኩም ድምፂ ባኹን ክትብል መን ይሰምዓካ እንታይ ኢሉ ቃልሲ ናይ ሰብ ዘይኽብር ናይ ወዲ ሰብ ቃልስታት ከይኽበር እኮ እዩ ሕጂ በቀዳማይ ካብ ዝሰማዕኽዎ ኣዝዩ ጽፉፍ ዝኾነ ሓበሬታ ዝህብ ሓደ ፖድካስት ዝሰማዕኽዎ ማለት እዩ እዚኣ ክነግረኩም ንምንታይ ኢና ኣብዚ ግዜ እዚ ኢንዲቪጁዋሊዝም ክሰፍሕን ኣብ መወዳእታ ድማ ናብ ስልክታትናን ኣብ በዓልትናን ጥራሕ ክንተርፍ ተገይሩ ንምንታይ ይመስለኩም መጀመርያ ግዜ ሰልፍ ዝብሉ ነገራት እዮም በዚሖም ዘለው ዓርሰይ ከምዚ ይገብር ዓርስኻ ትከናኸን ዓርስኻ ዲቨሎፕ ግበር ወዘተ ዓርስኻ ንበር ንህይወትካ ንበርና ንገለገለ ዝብሉ ይበዝሑ ማለት እዩ በዚ ኣቶሚኻ ካብኡ ትንደቕ ትህነጽ ዋላ ኢቭን እቲ ቀሪቡልካ ዘሎ ቴክኖሎጂ ንዕኡ ጥራሕን ኣብ ኣባኻ ጥራሕ ከተተኩሩን ይዝገብር ምክንያቱ ምስ ሰባት ከይተውግዕ ስልክ ኢኻ ሓይስካ ምስ ሰባት ከይትዛረብ ስራሕ ኢኻ ሓይስካ ዘለኻ ንበይንኻ ኢኻ ትነብር መወዳእትኡ ጭንቀት እንተወፂካ ንበይንኻ ኢኻ ትሓሞ ሕማም እንተሊእካ ንበይንኻ ኢኻ ትገብሮ ኢንትሮቨርት ኢኻ ትኸውን ስለዚ ከድካ ዓርሳኻ ተጥፍእ እንተደሊኻ ሱሳይድ ሎሚ ዝበዝሕ ከተጥፍእ እንተደሊኻ ንበይንኻ ኢኻ ትሓስቦ ንሰባት ነጊርካዮም አንታ ግደፍ ነውር እዩ ክብሉኻ ይክእሉን ንምንታይ ከምኡ ኮይኑ እቲ ኢንዲቪጁዋሊዝም ከይዱሲ እቲ ናትና ዝነበረ ኣነባብራ ብሙሉ ቀይርዎ እዩ ቀይሮ ኸኣኒ ዝስራሕ ዘሎ ከም ዓይነት ነገር ሕጂ እውን ታሪኽ ኣይትመሃርን ንበይንኻ ኢኻ ዘለኻ ባህል ወለድኻ ኣይትፈልጥን ንበይንኻ ኢኻ ካበይ መፂኻ ኣይግድሰካን ንበይንኻ ኢኻ ምስ መን ኢኻ ትነብር ንሓዋሩ ኣይግድሰካን ይምልከተካ ድዩ ንበይንኻ ኢኻ ዘለኻ ምክንያቱ ቲክቶክ ኢኻ ትርኢ ትውዕል ቲክቶክ ክንድምስሐይ ክንድድራረ ኢልካ ኢኻ ትነብር እዚ ብሙሉ ባይ ዲዛይን ተገይሩ ኣብ ፖድካስት ኢኻ ሰሚዕዮም ሶ መወዳእታኻ ኸይድካ ዝተጻወደልካ መጻወዲ ሓሳብ ተኣቱ ከምዚ ዓይነት ታሪኽ እንዳዛባዕኻ እንዳተጻረፍካ ነቶም ቀደም ዝነበሩ እኮ እንታይ ደገርኩም ኢኹም ገለ ትብሎም ኢኻ ማለት እዩ እወ ሽዑ ብናቶም ግዜኦም በቃ ዓብይ ነገር እዩ ሰሪሖም ብግዜኻ ድማ ስራሕ በቃ ታሪኽ ስራሕ ማለት ንዓድኻ ኹን ንህዝብኻ ትኮን ፈትን ተዘይተኻኢሉካ ተይተሳኻዓሉ ሞይቱ ትበሃል እንተ ተሳኺዕልካ ተዓዊትሉ ሞይቱ ትበሃል ካብያ ሞይቱ ኣይትረፍን ከምዚ ዓይነት ወግዕታት ተወግዕ ከለኻ ሓሲብካ እዩ ክተወግዕ ዘለካ ማለት እዩ ሱቕ ኢልካ ዘዝመፀሊ ሕጂ ኣነ ንመዓት መርገም ክራገም ይኽእል እየ ብዝመዓልቲ ማለት እዩ ደስ ዝበለኒ ፀርፍታት እውን ክፃረፍ ይኽእል እየ ምክንያቱ ልክዕ ተዋሂቡና እቲ ግዜ እዚሲ ንትምህርቲ እዩ ዘይከውን ንኽትፈልጥ እዩ ዘይከውን ንኽትከባበር እዩ ዘይከውን እምበር ንኽትፀራርፍ ዓብዪ እዩ ኣይትፈልጦን ኣይትጥይቆን ሱቕ ኢልካ ንሓደ ሰብ ኣብ ቴሌቪዥን መስኮት ቴሌቪዥን ርኢኻዮ ክትፀርፎ ትኽእል ኢኻ ፐርሶናሊቲ ዋላ ዘይትፈልጦ ዘይጥይቆ ትዕድልያ ከምኡ እዩ ፈጢሩ ቀደም እኮ ክትፀርፎ ክትረኽበለካ ኢምፐርሰን ከምዚ እዩ ነይሩ ማለት እዩ ሶ እንዳተሰማማዕና እንተዝኸውን ኣዝዩ ብጣዕሚ ፅቡቕ ነገር እዩ ስምረት ፓርቲ ከዓ መግለፂ ሂቦም ኣለው ሓደ ኣባላትናን ኣመራርሓ ዝርከቡ ሰባትን እትፅሕፎም ዘለኹም ነገራት ካባና ወፃእ እዮም ብውልቆም እዮም ፅሕፎም ዘለው ጎስጓሳት ገለገለ ዝግበሩ ከምታት ዘለዎ ናይ ኩናት ገለመለታት ንሕና ይንኣምናሎምን ወዘተ ክብሉ ሓሳቦም ገሊፆም ኣለው እቲ ፓርቲ ሓሳቡ ገሊፆሎ ይመስለኒ ኣነ እንደጃት እዮም ሓሳብ ሂቦም እንዳበልኩ የስሕቕ ነይረ ኤንዌይስ ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚ ይመስል ክሳብ መወዳእታ መደብ ተኸታቲልኩም ኣብ መወዳእታ ሃናፂ ርእይቶ ገዲፍኩም ስለትኸዱ ብጣዕሚ እየ ዘመስግን ልዋም ቅነ ክኾነልኩም ይምነ ቻው ደሕና ቀኒውታ Good light. نحن نحضر تحوات إيمان